هاء ڪاٿي ڳوليان سهڻي کي اڄ آيو ئي ناهي مزو نٿو اچي رب ڪا ڀلائي ڪري دلبر جو ديدار ڪيان. بسم الله بسم الله. ڪهڙي خيالن ۾ گم آهين عاشق؟ سائل سارو ڏينهن تنهنجي يادن ۾ ٻيو منهنجو ڪاٿي خيال آ. چڱو چڱو خوشامد گهٽ ڪر. مان تنهنجو عاشق آهيان نه خوشامد آهي نه ڪوڙ آ سچو عاشق آهيان سچو توسان پيار ڪندو آهيان. ٺيڪ آ ڏسان ٿو ته تون مون سان ڪيترو پيار ڪندو آهين سڀاڻي اچجان توکي ٻڌائيندس. عاشق ڇا ڇورو ڦاسايو ٿي ڪاش اهو مون سان هجي ها ته مان هر خواهش هن جي پوري ڪريان. خبردار! ساحل جو ٻيهر نالو وتو ٿي. ساحل منهنجو ساهه آ ساهه، زبان وات مان ڇڪي ڪڍندوسانء. ساهه آ ساهه آ، هڪ ڀاء نيڪ نمازي وري ٻيو ڀاء عشق ٿو ڪري. اگر تنهنجي وڏي ڀاء کي خبر پئي نه بندوق هڻندوئي. هل هل، گهڻو وات نه هڻ، مان ٿي نه وڃان خوني تنهنجو خون نه ڪري وجهان. ساحل، آيو آهيان مان، حڪم ڪر. عاشق آهيان تنهنجو. عاشق، مون کي ڪجهه ضرورت آ، جي تون ڪرين ٿو پوري ته مان تنهنجو آهيان. حڪم ڪر، ساهه تنهنجي مٿان قربان آ، ڇا کپئي؟ ٻڌاء. پهريون ته touch mobile ۽ new C D motorcycle 50,000 روڪ رقم جي قبول اٿي ته ٺيڪ آ نه ته ٻيا به منهنجا عاشق کوڙ منهنجي هر خواهش پوري ڪندا. تنهنجي هر شرط مون کي قبول آ پر سڀاڻي تائين مون کي مهلت ڏي. ٺيڪ آ عاشق سڀاڻي به پري ناهي. ساحل سان پيار به آهي، پئسا به ناهن، ڪيئن ڪيان؟ اڄ ادي وڏي کان وڃي پئسا ٿو گهرانس. ادا وڏا، ادا وڏا. ادا وڏا، مون کي ڪجهه پئسن جي ضرورت آهي. ادا خير ته آهي وري ڪجهه ٿيو آهي ڇا؟ ادا ساحل فرمائش ڪئي آهي 2 لک تائين. ها ادا ها سڄو ڏينهن ڇورين جي پويان ڪمائين مور نه ويتر وري پئسا گهرين ٿو اگر تون پنهنجي لاء به چوين ها نه پئسا ڇا تو لئه جان گهوري ڏيان ها هاڻي هڪڙو رپيو ئي ڪونه ڏيندم. ادا سمجهه ٿورو ضد جي ڳالهه آ ڇوڪرو ڪنهن ٻئي سان هليو ويندو مهرباني ڪر. ڀلي هليو وڃي مون کي ناهي پرواهه نه تنهنجي نه هن جي. تون شادي ڪر تنهنجي شادي ڪرايان. ڇوڪري لاء پئسا ڪونه ڏيندم. ادا ساحل جي باري ۾ ڪجهه نه چئو. اگر اهڙا لفظ ڪو ٻيو چوي ها هن ٽائيم تائين دفن هجي ها. مون کي ماريندين مون کي هڪ واري ڇوري لاء جيڪو سڄو ڏينهن لش لش ڪندو آ. ايترو شوق اٿي ته مر مر ڀلي ساحل تي ڪک به نه سهندم. ساحل ڪهڙو حال آ؟ وقار توکي ڪيترا دفعا مون روڪيو آ جيتري تائين مان عاشق کان پئسا نه ڪڍايان ايتري تائين نه ايندو ڪر مون ڏي. ساحل مون کي خبر پئي آ هن پنهنجي ڀاء جو خون ڪيو آ تو ڏي ڪونه ايندو. هڪ نه ڀلي هزار خون ڪري هو عاشق آ مون ڏي ضرور ايندو. ٺيڪ آ ساحل اگر تنهنجي اها مرضي آ ته مان هلان ٿو پوء ملنداسين. ساحل تنهنجي هر خواهش پوري ڪرڻ لاء تيار آهيان جيڪو انگل ڪرين اهو تنهنجو پورو ڪيان هل ته شهر هلون. عاشق هجي ته تو جهڙو هجي. پوء ته محبوب هندورن ۾ هوندو. واھ ساحل اڄ تو منهنجي دل ٺاري ڇڏي. ها وقار عاشق جي سڄي مستي ختم ٿي وئي وري ڪنهن سان پيار ڪرڻ جي ڳالهه ڪونه ڪندو. ته دل هڪ يا هزار هجن ها پرين تنهنجي. تنهنجي پيرن مٿان گهور ڪيان. غم هن دل جا انبار هجن ها، پرين تنهنجي پيرن مٿان گهور ڪيان. عاشق يار ڪاٿي آهين؟ بابا خير ته آهي، اسان جا نشي ٽوڙي ڇڏي، اسان الائي ڪنهن جي خيالن ۾ گم هياسي. ساحل وقار سان گڏ پنهنجي اکين تي ڏٺو آ. نه نه صاحبا چئو اهو ڪوڙ آهي ڪوڙ. توکي يقين نه ٿو اچي هل توکي مان پنهنجي اکين سان ڏيکاريان. صاحبا اگر جي اهو ڪوڙ هيو نه اڄ تنهنجو آخري ڏينهن آهي آخري ڏينهن. ٺيڪ آ هل ڏس پنهنجي اکين سان سهيل جا لقاء. واه ساحل واه، بيوفائي جي حد ڪري ڇڏي ٿي، تو ته وڻ ئي وڄائي ڇڏيا، منهنجي سامهون هڪ غير سان ويٺو آهين. منهنجي مرضي آهي جنهن سان به گهمان، تون ڪير ٿيندو آهين مون کي روڪڻ وارو؟ اڃا مان ڪير ٿيندو آهيان؟ تنهنجي ڪري سڄي دنيا دشمن ڪيم، تنهنجي ڪري ڀاء غلام عباس کي ماريم، اڃا مان ڪير ٿيندو آهيان؟ تنهنجي ڪري سارا پئسا تو تي خرچ ڪيم. اڃا مان ڪير ٿيندو آهيان؟ حيف هجي بي وفا حيف هجي. عاشق بڪواس بند ڪر، ساحل منهنجو آهي منهنجو رهندو، تون ڪير ٿيندو آهين روڪڻ وارو؟ ها ساحل تنهنجو آهي تنهنجو رهندو، هي وٺ. ساحل توکي اهڙي سزا ڏيندم، وفا منهنجي پوء ياد ايندئي. پنهنجن ماريو غيرن ۾ ڪهڙو هيو دم، مران ٿو مان خوش ٿي بيوفا صنم. عاشق عاشق نه ادا ادا نه نه ادا نه نه ادا عاشق.